صورت حال ہے، اوندے وچ کیا کرݨے، اوندے تے ساکوں زیادہ وقت لاوݨ دی ضرورت ہے۔ جیویں انہیں دوستیں آکھے جی گھیراؤ کریسوں، کہیں آکھے جلاؤ کریسوں، اے سارے کم سوچ سمجھ دے ہوندن، اٹکل دے ہوندن۔ ایویں لوک اٹھی کھڑے تھی ونڄن تے ونڄ کے کھڑے تھی ونڄن، سوچے سمجھے متوں، اوندے وی نقصان ہوندن۔ ایں واسطے جیرھا کم کرݨے، اونکوں سوچ کے کرݨے، اونکوں کیویں کرݨے، کیڑھے طریقے نال کرݨے، اوندے واسطے زیادہ وقت لاوݨے۔ ایں ست دا وݙا مقصد وی ایہو ہئی کہ اڳوں اساں کرݨا کیا ہے، اوندی سمجھ کروں، اوندی سوچ وچار کروں۔ ایں واسطے اے مختصر جیہاں جیرھا ہے نا سارا حصہ ہوسی، او اے ہے کہ امداد ݙو طرح دی ہوندی ہے۔ ہک امداد او ہوندی ہے جیڑھی ورلڈ بینک نے تونسہ بیراج واسطے ݙتی ہئی، او وی امداد دے ناں دے اتے ݙتا ڳیا ہئی، 14 ارب، 15 ارب روپیہ۔ اور اوندے اچ اے امداد ہئی کہ بھئی انہیں لوکیں دی ترقی واسطے، انہیں دے ایں نہری نظام کوں صحیح بݨاوݨ واسطے اساں امداد ݙیندے پئے ہیں۔ 14، 15 ارب روپے ݙتے ہن، اوں امداد دا جو نتیجہ نکتے او تہاݙے سامݨے ہے۔ اونکوں نہ آکھݨ دی لوڑ ہے، نہ اونکوں دہراوݨ دی لوڑ ہے۔ ہݨ توݨی اوہا ہی کہاݨی ٹردی رہی ہے کہ او سارا دا سارا کم تھیا کیویں ہے۔ او امداد اصل دے وچ تاں ہک تباہی دی صورت وچ ساݙے سامݨے آئی ہے، ایں واسطے کٹھے تھئے ٻیٹھے ہیں۔ تاں ہک تاں امداد ایہو جہی ہوندی ہے جیڑھی تباہی گھن کے آندی ہے، جیڑھے ویلے تباہی آ ویندی ہے اوندے بعد وت ہک امداد ٻی آندی ہے۔ او جیڑھے ویلے سیلاب آ ڳئے اوندے بعد تہاݙے سامݨے آئی ہے، او وطن کارڈ دی صورت وچ سامݨے آئی ہے، او این جی اوز دی صورت وچ سامݨے آئی ہے، او راشن کارڈ دی صورت وچ سامݨے آئی ہے۔ تاں اے جیڑھا ساݙا حصہ ہے، او اے ہے کہ جیڑھے ویلے او تباہی ہک امداد نال آئی ہے، تاں اوندے بعد، اوں تباہی دے بعد ولا ٻی امداد کیویں آئی ہے، اوندی کہاݨی وی ذرا کر گھنوں کہ لوکیں کوں اوندے وچ کیا کیا مشکلات پیش آئن، انہیں کوں امداد دے وچ کیا کیا خامیاں لڳن۔ تاں ایندے واسطے جیڑھا دوست ڳالھ کرݨ چاہندے کہ اے جیڑھے ویلے سیلاب آ ڳئے، اوندے بعد حکومت یا غیر حکومتی این جی اوز اتھاں جیڑھے جیڑھے طریقے نال امداد کریندے رہن، اوندیاں کوئی خامیاں، اوندیاں کوئی کمزوریاں، اوندیاں کوئی اچھائیاں جیڑھیاں تہاکوں نظر آندن، او اوندے اتے ڳالھ کریندے ہیں مختصر جئیں، اوندے بعد اڳوں دی ڳالھ ٹریسوں۔ السلام علیکم۔ بھائی جان، میݙا ناں شیر محمد ہے، میں ریڈ قبیلے نال تعلق رکھداں۔ میݙا گھر موضع جھنجھݨ والی وچ ہے۔ ایں وقت موضع جھنجھݨ والی پیرار غربی دریا دے انتہائی کٹاؤ دے وچ ہے۔ میں ایں کٹھ دے جتنے لوگ شامل ہن، انہیں کوں اور ایں دوست ممبران کوں، تمام کوں اپیل کریساں کہ ساݙا اے ایجنڈا جیڑھا ہے، ساکوں صوبہ بند دی ازحد ضرورت ہے۔ باقی جتنے تک امدادی کام چلدے ہی ہن یا امدادی ٹیماں امداد ݙیندیاں ہی ہن، تو انہیں دے وچ کجھ ایسا کم تھیندے کہ اتھاں اہل لوگ جیڑھے وݙے لوگ ہن، انہیں دے نظر منظور لوگ کوں ملدن، غریب کوں اتھاں کائنی ملدا۔ لوگ ویندن، عورتاں مرد دھکے کھا کھا کے ول آندن۔ اوندے واسطے وی امداد دے واسطے کوئی ایسا منصوبہ بݨایا ونڄے کہ جیندے نال ہر کہیں کوں اچھے طریقے نال مل سڳے۔ ایں وقت وی میݙے گھر جیڑھا ہے زمین دے اتے آسمان دے تلے کوئی گھر کائنی۔ میݙی صرف 1.5 کنال زمین بچی پئی ہے، اوندے اتے صرف میں جا جوڑݨ دی ارادہ رکھداں۔ لیکن میݙے کولوں کوئی پیسہ خیری مت نہیں۔ وطن کارڈ میکوں ملیا، میݙا اپݨا شناختی کارڈ گم تھی ڳیا، میکوں نہیں ݙتا۔ میں تمام اہلیان علاقہ کوں، تنظیم کوں التماس کریساں کہ ساݙا موضع پیرار اور جھنجھݨ والی ایں وقت ݙیکھ گھنو کہ کوئی تنظیم، کوئی ادارہ کائنی آیا ساݙے ڈھال علاقہ۔ ہݨ وی ساݙے فصل کماد اڄ وی ڈھاندے پئے، لیکن کوئی ٹیم اساں تک کائنی پہنچی کہ انہیں لوگاں نال کیا پیا تھیندے۔ اس واسطے میں اپیل کریساں کہ اے سارا ایجنڈا جیڑھا ہے صوبہ بند دا، موضع پیرار انگڑا، بیٹ انگڑا اور تائی مالے دا کجھ شامل کیتا ونڄے۔ السلام علیکم۔ السلام علیکم۔